Bonjour mes amis, bienvenue dans notre chaîne. Aujourd'hui, on va voir un exercice concernant l'impôt sur le revenu. Donc aujourd'hui, غادي نشوفوا les revenus fonciers et bien sûr les profits fonciers. أول حاجة خصنا نعرفوا la différence ou la distinction entre les revenus fonciers et les profits fonciers. Donc les revenus fonciers تيكونوا ملي كنكون مثلا حاط واحد لابارتمون à titre de لوكاسيون، يعني انا كاري واحد لابارتمون لشي واحد. هادوك لي revenus اللي كيجيوني mensuellement alors في la fin de l'exercice comptable et sur une déclaration خاصني نخلص l'impôt l'impôt على هادوك لي revenus اللي كيجيوني من عند هذاك لو لوكاتير. مثلًا كاري واحد لو تيران، في لا فان ديال ليكزارسيس ou bien في لا فان ديال لاني خصني نخلّص لامبو على لي revenus اللي عطاني هذاك اللوكاتير ديال لو تيران et cetera. Concernant les profits fonciers تيكونوا en cas de cession. مثلًا عندي واحد l'immeuble، أنا مني كنبيع هذاك l'immeuble dans les 30 jours qui suit je dois acquitter l'État واحد l'impôt على هذيك la vente dans la limite bien sûr 3% على هذاك le prix de vente. Donc ما خصنيش نهبط على 3% ديال هذاك le prix de vente. On va voir ça dans cet exercice. قال لك هنا monsieur مرزاقي propriétaire immobilier installé à Rabat et possède un immeuble de 5 étages. Donc عنده واحد l'immeuble ديال 5 ديال les étages. Il est également propriétaire d'un terrain agricole وعنده واحد le terrain agricole de 8 hectares dans la région de الغرب. Ces propriétés immobilières constituent sa seule source de revenus. Donc هاد الأملاك العقارية اللي عنده هما les sources de revenus، يعني هما المداخيل اللي عنده. Il est marié et père de 3 enfants. Donc عنده 3 ديال الأطفال de moins de 25 ans. Afin de déterminer l'impôt sur le revenu dû par monsieur Marzar au titre de l'année 2016, on met à votre disposition les informations suivantes. Donc عندنا les informations ديال monsieur مرزاق غنشوفوا. قال لك هنا l'immeuble est composé de 10 appartements dont 9 sont loués nus pour usage d'habitation. Donc عنده واحد 10 appartements، 9 appartements كاريهم à titre d'habitation. Le prix mensuel هو 2950 درهم. Le 10e appartement est mis gratuitement à la disposition de nouveaux propriétaires qui viennent d'obtenir un poste de travail dans une administration publique. Donc là, on comprend que les 9 appartements sont des appartements imposables, يعني غادي نخلصوا عليهم l'IR tant que à titre d'habitation principale d'habitation، يعني كاريهم لشي ناس اللي ساكنين فيهم. Mais هذيك le 10e appartement ما كاش هي الثمن ديالها طونك هي ماشي exonérée، يعني ما كايناش ما بين، يعني ما كاريش الأب ديالو ولا الابن ديالو. دونك راه غادي نخلصوا عليه لامبو. مي طونك ما عرفش لو مونطون ديالها هو لا فالور لوكاتيف ديال لابارتمون، يعني القيمة الكرائية ديال لابارتمون هي اللي غادي نخلص عليها الضريبة. نشوفوا هاد لو تريتمون ديال هاد لوبيراسيون. دونك le revenu foncier urbain. Donc قال لي le revenu foncier urbain، loyer des appartements loués 2950 درهم ضربناها في 12 يعني 12 شهر، et في 9 ديال زابارتمون، يعني 9 ديال زابارتمون à titre de d'habitation ديال 2950 درهم. دونك غتعطيني 318600. قال لك هنا la valeur locative de l'appartement mis gratuitement à la disposition de nouveau de propriétaire هي 2950 درهم. دونك هذيك لابارتمون اللي كاين لداك السيد لا فالور لوكاتيف ديالها، يعني القيمة الكرائية ديالها هي 2950 درهم. دونك حتى هي غنضربوها في 12 شهر غتعطيني 35000 درهم و400. كنعرفوا أن لي غوفوني فونسي إكزونيري هما اللي تيكونوا ما بين الآباء والأبناء. يعني أنا عندي واحد لابارتمون كاريها الأب ديالي ولا كاريها الابن ديالي، هاد لابارتمون بيان سور كتكون أور شون، يعني ما غاديش نخلص عليها لامبو سور لو ريفوني. Donc, on a les revenus fonciers exonérés de l'impôt dans le seul cas où le propriété immobilière est mise gratuitement à la disposition des ascendants, parents ou descendants enfants. Donc, on a le revenu foncier brut, غناخدو le revenu des 9 appartements plus le deuxième appartement غتعطيني 354 ألف درهم. حسبنا le revenu foncier brut. دابا غادي نحسبوا le revenu foncier brut imposable. كيفاش غادي نحسبوا هاد le revenu foncier brut imposable؟ دونك حنا كنعرفوا ان ملي كنكريو واحد ليموبل مثلا ولا واحد لابارتمون تيكونوا دي شارج. هادوك لي شارج تيكونوا سوا بايي بار لي لوكاتير سوا بار لو بروبريتير ديال هذاك ليموبل. دونك la direction ou bien le code général des impôts تيقول لي انني en cas
que je dois payer les charges, donc les charges غادي نقصهم. علاش؟ حيت je dois l'incomber على le locataire. En cas le locataire هو اللي خلص les charges، راه les charges خاصني نزيدهم. علاش؟ حيت les charges incombent على le propriétaire. Donc les charges payées par le locataire et incombent au propriétaire qui est zéro. Et les charges payées par le propriétaire et incombent au locataire qui est ناقص. On va voir ça. قال لك هنا les charges d'entretien des meubles sont élevées à 82,000 درهم. 82,000 درهم supportées à 50% par les locataires. يعني 50% الأخرى غادي نزيدها. علاش؟ حيت هي خاصها تخلص par le propriétaire. Donc قال لك en y ajoutant les frais qui incombent au propriétaire et qui sont payés par les locataires 50% des frais d'entretien. يعني غناخد 50% ديال 82,000 درهم وغنزيدها على هذاك المونطون ديال لا فالور لوكاتيف اللي لقينا، بيان ديال لو ريفوني فونسيي بروت ديال 354,000 درهم. دونك 82,000 درهم غنضربها في 50% وغنزيدها على 354,000 درهم. نشوف عاوتاني قال لي ان Monsieur Marzak a dû régler les impayés des factures d'eau et d'électricité pour 3,200, ainsi que la rémunération du gardiennage pour 13,600. 13,600. Donc, ce sont des frais qui sont payés par le propriétaire, mais خاصهم يعني اللوكاتير اللي تحملهم. دونك خاصني نقصهم. دونك غادي نزيد tout ce qui est payé par le locataire et qui incombe au propriétaire هي 82,000 درهم و50 وخاصني نقص tout ce qui est payé par le propriétaire et qui incombe au locataire هي 3200 plus 13600. دونك هاد 3200 و 13600 خلصهم le propriétaire mais normalement خاص اللوكاتير هو اللي يتحملهم. دونك غتعطيني ان مونطون ديال revenu foncier brut imposable ديال 378,000 درهم. 378,000 درهم. حنا كنعرفوا ان لي revenus fonciers urbains ou bien les revenus fonciers agricoles ils subissent واحد l'abattement ديال 40%. il subit واحد l'abattement ديال 40%. دونك هذيك 40% ما كنخلصوش عليها لامبو. دونك كيقول لك العطاء ان ديك 40% ديال هذاك لو ريفوني فونسيي بروت امبوزابل خاصني نحيدوها. دونك سكون ا فيه هو اننا خدينا 378,000 درهم غادي نضربوها في 60% غتعطيني 226,000 درهم و290. 226,000 درهم و290 هذا هو لو ريفوني فونسيي نت امبوزابل. لو ريفوني فونسيي نت امبوزابل. غنمشيو لوبيراسيون الثانيه. قال لي لو تيران اغريكول اي دوني اون لوكاسيون بور اون دوغي دو 5 ans à 42,000 درهم باغ an. دونك انا واحد تيران اغريكول كاريه نديرو ا تيتر دو لوكاسيون كاريه لواحد السيد كنتخلص فيه ب 42,000 درهم في العام. دونك هذيك 42,000 درهم في العام كيف عرفنا ان لي ريفوني فونسي يسوبيس واحد لاباتمون ديال 40% غنضربها في 60% غتخرج ليا 25,000 درهم و 200. Donc, خرجنا le revenu foncier urbain ديال les appartements, خرجنا le revenu foncier agricole ديال le propriétaire. غنعرفوا أن le revenu foncier global imposable هو le revenu foncier urbain plus le revenu foncier agricole. غتعطيني 252,000 درهم و 120. هذا هو le revenu foncier global imposable. يعني ما عنده حتى شي revenu آخر من غير هاد لي revenu. غنمشيو نشوفو قال لي troisième opération monsieur Marzak a cédé en juin. Donc ملي تيقول لي a cédé en juin هنا je parle pas de revenu. Bien sûr ici je parle de profit net sur cession ou bien de profit sur cession يعني الربح على المبيع. A cédé en juin 2016 à 1,230,000 dirhams une maison qu'il a acquis par héritage en 1998. La valeur finale telle qu'elle est ressort de l'acte d'héritage est de 540,000 dirhams. يعني هو باع واحد لا ميزون 1,230,000 درهم اللي كان خداها ا تيتر ديريتاج يعني تملكها من عند الاباء ديالو باغ اكزومبل في عام 1998. لا فالور فينال يعني لا فالور باش خداها النهار الاول يعني نهار خداها ا تيتر ديريتاج كانت تساوي 540 الف درهم. En 2008 le propriétaire a procédé à la rénovation. دار واحد l'entretien واحد rénovation هذيك la maison. Alors le propriétaire a procédé à la rénovation de cette maison. Le montant total des frais engagés s'élève à 245,000 dirhams. يعني هو
لا فالور القيمة المالية ديال هاديك لابارتمون 540,000 درهم، وفي 2008 داروا واحد لا رينوفاسيون اللي يساوية 245,000 درهم. هنا لي كويفيسيون دو ريفالواسيون غادي نعرفوا فاش غنحتاجوا هاد لي كويفيسيون. Les coefficients de réévaluation applicables en 2016 sont de 1,33 pour l'année 1998 et 1,10 pour l'année 2008. غادي نعرفوا امتى غادي نحتاجوا هاد لي زيليمون وهاد لي كويفيسيون. اول حاجه خصنا نحسبوا لو كو داكيزيسيون ديال هذيك لا ميزون. لو كو داكيزيسيون كنعرفوا فيه لا فالور داشا ou bien لا فالور فينال ديال هذيك لا ميزون بلس لي فري ديال هذيك لا ميزون بلس الا كان شي اونتروتيان ولا رينوفاسيون درنا لهذيك لا ميزون. دونك هذاك لو كو توتال كيعطيني لا فالور ou bien لو كو داكيزيسيون ديال هذيك لا ميزون. هنا قال لي le profit foncier est obtenu par la différence entre le prix de cession يعني le prix de cession يعني le profit foncier كنوجدوه ما بين يعني الفرق ما بين المبيع ديال هذيك لا ميزون et son prix d'acquisition يعني او ثمن الشراء augmenté des frais d'acquisition et des dépenses d'investissement. هذاك الشيء اللي قلنا يعني ثمن المبيع كنحيدوا منه ثمن الشراء زائد لي فراي زائد لي ديبونس اللي خسرنا على هذيك لابارتمون ولا على هذيك لا ميزون. Le prix d'acquisition et les dépenses d'investissement doivent être actualisés en appliquant les coefficients correspondants. Donc, on a les prix d'acquisition, on applique le code de coefficient. On a le prix d'acquisition réel de la maison. On a le prix de cession 1900 ou 1 230 000 dirhams. Le coût d'acquisition le coût d'acquisition il correspond dans ce cas la valeur finale يعني la valeur باش خديت هذيك la maison في الملكية ديالي كانت تساوي 540,000 درهم. Les frais d'acquisition sont déterminés de manière forfaitaire يعني كيكون واحد لو طو forfaitaire اللي كنابليكي عليه هذاك لو مونطون باش نلقى لي frais d'acquisition ديالي. هنا لو طو forfaitaire هو 15% يعني غناخد لا فالور فينال ديال لا ميزون غنضربوها في 15% غتعطيني 81,000 درهم. 81,000 درهم غنزيدها على لا فالور فينال تعطيني لو كو داكيزيسيون هو 621,000 درهم. هاد 620,000 درهم 21,000 درهم خاصني نابليك عليها هذاك لو طو دو ريفالواسيون. حنا قلنا هنايا فين هي قال لك لو بري داكيزيسيون كوريسبون تا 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 سون ديتيرميني دو ابليكابل. دونك هنا هاد لو طو او بيان هاد لو مونطون داكيزيسيون غادي نابليكي عليه هاد لو كوفيسيون. قال لك لو كوفيسيون دو ريفالواسيون ابليكابل en 2016 sont de 1,33 pour l'année 1998. يعني أنا غنابليكي عليه هاد لو طو هذا ديال إعادة التقييم باردون غادي نابليكي عليه لو طو ديال لاشا ماشي ديال لاكيزيسيون ماشي ديال لا فونت. دونك هنا لي كوفيسيون دو ريفالواسيون applicables en 2016 sont de 1,33 pour l'année 1998 et 1,10 pour l'année 2008. دونك أنا غنابليكي عليه ديال 1, pardon, applique عليه دي 1,33 علاش حيت ديال 1998. Donc le taux applicable en 1998 هو 1,33. Pardon, je me suis trompé. Donc هنا غناخد le coût d'acquisition غنضربو في le taux de réévaluation ديال 1998 غتعطيني 825,000 درهم و930. هذا هو le coût d'acquisition normal يعني بشحال طلعت عليا لا ميزون ديالي. Les dépenses de réévaluation donc أنا هذيك لابارتمون شحال خسرت عليها هذيك لابارتمون كيف قلنا حنا في لي زانفورماسيون كو نو زافون هو أنني خسرت عليها ها هي لو مونطون غلوبال دي فري انغاجي سيليف ا 245,000 درهم. امتى خسرها عليها اون 2008. اون 2008 هذيك لا ميزون مشى دار ليها واحد لا رينوفاسيون. حنا لو كويفيسيون ابليكابل اون 2008 ديال لا ريفالواسيون يعني إعادة التقييم هو 1,10. يعني غناخد هنا هذيك 245,000 درهم ديال لا رينوفاسيون ديال لا ميزون غنضربها في هذاك لو طو غتعطيني 270,000 درهم و970. دونك عرفنا لو مونطون داكيزيسيون عرفنا لي فري دو رينوفاسيون ou bien لي ديبونس دو رينوفاسيون. غنجمع هاد لي دو مونطون يعني 270,000 درهم و970 و 825,000 درهم و930. حنا اش قلنا في الاول le profit foncier est obtenu par la différence entre le prix de cession يعني le prix de cession 1,230,000 dirhams et son prix d'acquisition augmenté des frais d'acquisition et des dépenses d'investissement. هما هادو 825,000 درهم و930 و 270,000 درهم و 970.
دونك غتعطيني واحد لو بروفي ديال 133,000 درهم و100 133,000 درهم و100 هذا هو لو بروفي فونسيي اللي خصني نخلص لليطا دون لي 30 جور كي سوي لا دات دو لا سيسيون. مي كاين واحد المشكل هو ان هاد لو مونطون هذا خصني نابليكي عليه واحد لو طو. دونك انا لي بروفي ou bien les profits sur cession sont assujettis sur واحد لو طو اللي هو 20%. يعني فين ما كنبيع واحد لابارتمون ولا واحد ليموبل خصني نخلص عليه واحد لو طو ou bien واحد لو بورسونتاج على هذيك لا سيسيون. دونك ملي لقيت انا لو مونطون ديال لو بروفي يعني الربح ديالي غاد هذاك الربح ديالي غنخلص عليه بيان سور واحد 20%. هذيك 20% غتخرج ليا 26000 درهم و620. دونك هذا هو المونطون اللي خصني نخلص ليطا. مي أونكور كيجي كيقول ليا أن هذاك لو مونطون هذا ما خاصوش يكون قل من 3% ديال لو بري دو سيسيون. حنا لو بري دو سيسيون هو 1,230,000 درهم غنضربوها في 3% غتعطيني 36,000 درهم و900. دونك هنا أنا كنت غادي نخلص 26,000 درهم و620 مي طونكو 3% خرجت لي أن المونطون ديالها لو مونطون ديال لامبو اللي غادي نخلص 3% على لو بري دو سيسيون إلي بلوس كو لو مونطون اللي خرج ليا في لو بروفي سيسيون اللي لقيت ديال 20%. دونك أنا هنايا ما غنبقاش نخلص 29,000 درهم و620 غادي نخلص لليطا 36,000 درهم و900. علاش؟ حيت 3% ديال لو بري دو سيسيون إلي بلو غران كو 20% ديال لو بروفي فونسي اللي لقيت. دونك غادي نخلص 36,000 درهم و900. لقينا دابا بيان سور هاد باردون هاد لو بروفي فونسي ou bien هاد 36,000 درهم و900 غادي نخلصها في لي 30 جور كي سوي لا دات de la session ou bien l'acte de cession. La cotisation minimale est supérieure à l'IR. Son montant est versé spontanément au trésor public dans les 30 jours qui suivent la date de la session. Ce versement est libératoire de l'IR. غنرجعو نحسبوا لو revenu foncier ou bien l'impôt على لو revenu foncier. دونك حنا حسبنا لو بروفي foncier مي l'impôt على هاد لو revenu foncier global اللي لقينا قبيله على لو revenu foncier urbain plus لو revenu foncier agricole هو 252,000 درهم. هاد 252,000 درهم هي اللي غادي نحسبوا عليها لامبو. اول حاجه في لافان ديال لو كالكول ديال لامبو خاصنا نشوفوا هذاك لو سالاري ou bien هذاك لو بروبريتير واش عنده دي روتوني في لافان واش عنده دي زاسيرونس واش عنده دي كريدي دو لوجمون اكسيتيرا. دونك انا الى رجعت غنلقى ان déterminer l'impôt dû par monsieur Malzar au titre de 2016 sachant qu'il cotise à une assurance retraite de 6,750 par an. يعني عنده واحد لاسيرونس كيخلصها في 6000 درهم و750 درهم للعام. هاد 6000 درهم و750 درهم للعام خصني نقصها بيان سور دونك il est légal دونك il est déductible دونك غتعطيني 245,000 درهم و370 بيان سور دون لا ليميت. يعني ان هذاك لو مونطون ما خاصوش يديباسي ديال لاسيرونس ما يديباسيش 10% ديال لو ريفوني فونسي لو ريفوني فونسي جلوبال امبوزابل. دونك لقينا لو ريفوني نيت امبوزابل غنابليكيو عليه لو باريم ديال ليير غتخرج ليا لامبو بروت 68,000 درهم و840. حنا عرفنا ان السيد الي ماريي الى عنده 3 زونفون موان دو 25 ans دونك 360 غنضربوها في 4 غتخرج ليا 67,000 درهم و400. دونك 67,000 درهم و400 هي اللي غادي نخلص اتيتر ديكلاراتيف لا فان ديال ليكزارسيس على l'ensemble du revenu qu'il possède monsieur Marzaq.